La méthodologie de la rédaction d'un sujet en français pour se préparer aux concours et aux examens. طريقة تحرير موضوع في اللغة الفرنسية لاجتياز المباريات والامتحانات كالأمن الوطني الباك etc. لا تنسوا الاشتراك في القناة ودعمنا باللايك. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في هذا الفيديو الجديد الذي سوف نركز فيه على طريقة تحرير موضوع في اللغة الفرنسية، وذلك في أفق اجتياز الامتحانات والمباريات، سواء مباريات الأمن الوطني أو مباريات للوظيفة العمومية. إذن في هذا الفيديو غادي نشوفوا سكون أبل لا ميثودولوجي دو لا ريداكسيون، يعني كيفاش نكتبوا أو نديروا تحرير ديال الموضوع في اللغة الفرنسية. أول شيء ملي كيعطيونا الموضوع ديال اللغة الفرنسية، il faut d'abord bien lire et comprendre le sujet، يعني خصنا نقراو مزيان le sujet باش نفهموه. Il faut prêter une grande attention aux mots employés dans le sujet، يعني نشوفوا دوك لي مو كلي اللي مستعملين في لو سوجي ونعطيهم واحد الأهمية قصوى. Le sujet peut nous demander، يعني داك الموضوع يقدر يطلب منا واش d'expliquer. Est-ce qu'il faut expliquer? Est-ce qu'il faut illustrer par des exemples, donner des exemples? Est-ce qu'il faut discuter, يعني نناقش? Est-ce qu'il faut raconter? Est-ce qu'il faut raconter؟ يعني تقوم بحكاية شيء ما. Ou de montrer، يعني faire une démonstration. Alors ثاني شيء qu'il faut faire، faut chercher des idées، يعني خصنا نقلبوا على الأفكار اللي غادي نستعملوهم في la production écrite. Alors باش نلقاو هاد الأفكار il faut se poser certaines questions type، بحال مثلا نقولوا quelles sont les causes ديال هذاك مثلا الموضوع اللي عطاونا ولا الظاهرة اللي عطاونا. quelles sont les conséquences النتائج، يعني شنو هما les causes الأسباب، les conséquences النتائج. quelles sont les solutions الحلول. dans quel but، comment، quand، qui. هاد les questions il faut se les poser pour chercher des idées باش نكتبوا هذاك الموضوع. alors باش نكتبوا الموضوع il faut aussi élaborer un plan. alors كتعرفوا انه كاين مجموعه ديال دي تيب دو بلان، كاين لو بلان ديالكتيك، لو بلان اناليتيك، لو بلان تيماتيك. خصنا نختاروا لو بلان اللي كيناسب هذاك لو سوجي اللي عطاونا. Donc il y a plusieurs types de plans possibles. En voici les principaux. Alors أولا كاين le plan dialectique. Ce plan comporte 3 étapes. كتكون فيه la thèse، l'antithèse et la synthèse. يعني اللي عطاونا لو سوجي فيه مثلا كيقولوا لنا مثلا الانترنت a plusieurs méfaits. أن هذا السوجي غادي نناقشوه بطريقة ديالكتيكية، نديرو اون تيز ونديرو اون انتيتيز وسانتيز. شنو هي لا تيز؟ La thèse, on expose et développe l'idée présentée par le sujet. Même si on n'est pas d'accord avec l'idée, on doit l'illustrer par des exemples. On doit chercher les arguments qui sont pour. L'antithèse. Dans cette partie, on envisage le point de vue contraire. On doit chercher les arguments contre. يعني هنا في la thèse كنقلبوا على لي زارغومون كي سون بور هذيك ليدي اللي عطاونا في لو سوجي. من بعد كنديرو دي زارغومون اللي هما كونتر هذيك ليدي اللي عطاونا في لو سوجي. من بعد ثالثا كنديرو اون سانتيز. Alors dans cette partie, on doit aller plus loin dans la réflexion pour dépasser la contradiction entre la thèse et l'antithèse, ou simplement trouver un équilibre entre les deux points de vue opposés dans la thèse et la synthèse.
يعني كنلقاو واحد ان جوست ميليو اونتر لا تيز اي لانتيتيز، كنجمعوهم بجوج وكنعطيو واحد اللي الخلاصة عامة. Alors ce plan convient au sujet où l'on est invité à discuter un point de vue. يعني هاد لو بلان كيجي مع لو سوجي اللي كيقولوا لنا discuter un point de vue، يعني ناقش واحد الفكرة. à exprimer son opinion، يعني تعطي الرأي ديالك. Généralement le sujet comporte une question. Êtes-vous d'accord avec؟ يعني هاد السوجي يقدر يكون فيه هاد النوعية ديال لي كيستيون. Êtes-vous d'accord avec؟ Pensez-vous que؟ مثلا êtes-vous d'accord avec l'idée qui dit que l'internet a plusieurs inconvénients؟ Ou la pensez-vous que l'internet a des méfaits pour les jeunes؟ Que pensez-vous de؟ Partagez-vous le point de vue qui soutient que؟ des verbes invitant à discuter. Maintenant كيديروا لك discuter ce point de vue. Exprimez votre point de vue. Critiquez ce point de vue. Dites ce que vous pensez de. Alors من بعد غادي نشوفوا un autre type de plan. Alors le deuxième plan qu'on peut utiliser dans la production écrite, c'est ce qu'on appelle le plan par thème ou le plan thématique. On dit aussi plan comparatif. Alors, علاش كيعتمد هذا le plan؟ Alors, il s'agit de comparer deux époques. يعني يمكن لينا في هذا le plan نديرو مقارنة بين جوج ديال الحقب، دو رياليتي، يعني جوج ديال الواقعين مثلا، ولا جوج دو سيستيم، نظامين، ولا دو في، يعني جوج ديال الأحداث. يعني نطرقوا لهذاك الموضوع من عدة زوايا وكنديروا دي كومباريزون من يعني داك السوجي شنو هما الابعاد ديالو، كان اون لي كومبار en reprenant les deux termes de la comparaison avant d'envisager un bilan. يعني في الاخر كنديروا ان بيلون كيجمع لنا هذاك الشيء اللي وصلنا ليه، مثلا une synthèse ou là une conclusion. Donc la structure de ce plan est comme suit. Alors le premier thème في الاول كنديروا نجبدوا هذاك لو بروميير تيم من هذاك لو سوجي وكنديروا شنو هما سي زافونتاج اي سي انكونفينيون، يعني شنو هما الايجابيات والسلبيات ديالو. ويمكن لينا عاوتاني نستنبطوا ان اوتر تيم من هذاك لو سوجي وكنديروا شنو هما عاوتاني السلبيات ديالو والايجابيات ديالو. وفي الاخير كنديروا ان بيلون، يعني واحد سانتيز كيتضمن فوتر بوين دو فيو بيرسونيل على هذاك لو سوجي. الوغ هذا ما يسمى باللو بلان تيماتيك. الوغ من بعد غندوزو لو بلان اناليتيك. الوغ قبل ما ندوزو لهاد لو بلان اناليز، بالنسبه لو بلان تيماتيك باش نعطيو واحد المثال، مثلا نهضروا كيقول لك هضر على لا بوبليسيتي. الوغ كناخذوا مثلا لا بوبليسيتي كنهضروا عليها من الزاويه الاقتصاديه، من الزاويه الاجتماعيه. كناخذوا مثلا من الزاويه الاقتصاديه كنهضروا شنو هما لي زافونتاج ديالها، لي زانكونفينيون. من الزاويه الاجتماعيه مثلا ولا البسيكولوجيا شنو هما لي زافونتاج لي زانكونفينيون. هذا كمثال. الوغ بالنسبه لو بلان اناليز، alors généralement la structure de ce plan est ainsi. Alors comme de floul, on pose le problème, et on fait un constat, on expose le problème, quand on a le problème, quand le problème dont on va parler. من بعد كنمشيو نهضروا على les causes et les conséquences de ce problème. يعني شنو هما الاسباب وشنو هما النتائج ديال هذا البروبليم. من بعد كنديروا شنو هما لي سوليوشن بوسيبل او بروبليم. مثلا le problème de la drogue chez les jeunes. كان في l'introduction مثلا كنديروا كنهضروا على on expose le sujet، كنقولوا شنو هما les causes et les conséquences de la drogue، pourquoi les jeunes s'adonnent à la drogue مثلا. وفي le développement كنجيو كنهضروا على الاسباب والنتائج. وفي مثلا في la conclusion كنديروا شنو هما les solutions possibles pour résoudre ce problème.
Alors ce plan convient au sujet qui comporte des consignes. يعني هاد لو بلان كيجي مع لي سوجي اللي كيكونوا فيهم هاد لي كونسين، يعني كيعطوك هاد الأسئلة، يعني لي كونسين. مثلا parler de quelles sont les causes et les conséquences de, quelles solutions envisagez-vous pour, comment peut-on résoudre, parler de, comment peut-on combattre, comment peut-on lutter, quels remèdes peut-on envisager pour, quels sont les moyens efficaces pour lutter contre. إذا شفنا هنا هاد les trois types de plans qu'on peut utiliser dans la production écrite. Alors من بعد إن شاء الله غادي نعطيكم ندير في d'autres vidéos des sujets. مثلا غندورو على دي سوجي ونشوفوا نستعملوا فيهم ان دو سي بلان لا ولا مجموعه ديال لي بلان. وحظ سعيد، لا تنسوا الاشتراك في القناه وتفعيل الجرس ودعمنا باللايك، وشكرا.